السلام علیکم ویورز، میں تہاݙا دوست علی باقر تے تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل علی باقر ولاگز۔ اڄ اساں اتھاں کر آئے ہیں بھائی عمران صاحب کنے المدینہ سولر اٹا چکی دے اُتے۔ اڄ آؤ اساں انہیں کولوں پچھسوں کہ اتنی سمال پیمنٹ دے وچ انہیں اتنا ہک لینتھی کاروبار کیویں سنبھالیا ہویا ہے۔ اے ہن ویورز عمران بھائی، اساں انہیں کولوں پچھسوں کہ اتنے سمال ایندے وچ اماؤنٹ دے وچ ہک لمبا جیہاں، ہک لینتھی جیہاں کاروبار کھولیا ہویا ہے۔ اساں انہیں کولوں پچھسوں کہ انہیں دا کتنا خرچہ تھی ڳیا۔ عمران بھائی۔ جی، ماشاءاللہ، بہت اچھا بزنس ہے۔ اور پہلے تاں سولر دے اعتماد کائنا کریندے ہن، جو بھئی اے سولر جیڑھے نا چکی، اے لوڈ نہیں چھک سڳدے اور اٹا خراب ݙیندے۔ تو ماشاءاللہ، بہت اچھے اقدام چلدا پئے۔ جناب، سارے ویورز کوں اے ݙسیسو کہ اے آئیڈیا تہاݙے دماغ وچ کتھوں آیا سی؟ سارے ٻاہر ویندے ہاسے نا، ٻہوں اے مجلس دے اُتے۔ جی۔ یا ویسے ایویں روڈیں دے اُتے یا گاؤں دے وچ اے چکیاں جیڑھے شہریں ݙیہدے ہاسے جو اے سولر چکیاں چلدیاں پئن۔ اور جی۔ ساݙا وی ارادہ تھی ڳیا جو بھئی اساں وی فتح پور دی عوام دے واسطے ہک سہولت the package ݙیوں اور اے بہت اچھا بزنس ہے۔ ماشاءاللہ، تساں اے ݙساؤ کہ اے ایندے اُتے کاروبار دے اُتے کتنی تہاݙی لاگت آ ڳئی سی؟ ہاں، تقریباً عمارت سمیت 12 لکھ لڳ ڳئے۔ ماشاءاللہ۔ اے کتنی سولر پینل ہن تساں کنے سی؟ اے 28 پینل ہن سر۔ ماشاءاللہ، ہک پینل دی کتنی امپیئر کرنٹ آندے سی؟ 540 what the. ماشاءاللہ۔ بھائی جان، سارے ویورز کوں ݙسیسو کہ موسم گرما دے وچ اے سویرے کتنے وڄے توں اے کم سٹارٹ تھی ویندے، یعنی کرنٹ آوݨ شروع تھی ویندے، اور موسم سرما دے وچ کتنے وڄے آوݨ شروع تھی ویندے اور شام تک کتنے وڄے تک رہندے؟ موسم گرما دے وچ تقریباً 7:30 وڄے چل ویندے چکی۔ صبح؟ جی، جی۔ تے بور جیڑھا ہے، او 6 وڄے چل ویندے گرمی وچ۔ جی۔ تے موسم سرما ہݨ چکی 9 وڄے چلدی ہے۔ جی۔ ویسے 7 وڄے ہݨ وی بور چل ویندے۔ جی، جی۔ اے بھیا، سارے ویورز کوں ݙسیسو کہ تساں کیا پیکج لئی پئے وے فی مݨ دا؟ سارے جائز پیکج اساں لئی کھڑے سے تے غریبیں دے واسطے فری ہے۔ ماشاءاللہ۔ جیڑھے مستحق ہن، بیوگان واسطے وی فری ہے۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ قبول فرماوے۔ خیرات جو وی میلاد جو ہو ڳیا یا قل خوانی ہو ڳئی، جی۔ یا محرم والا یا حرام کے بارے میں۔ جی، جی۔ وہ وی فری ہے۔ ماشاءاللہ۔ اے جناب ساکوں وزٹ کروا سڳدے وے سی؟ جی ہاں سر، بسم اللہ۔ بسم اللہ، چلو سر۔ اے ویورز، بالکل تساں میرے سائیڈ دے اُتے ݙیکھ سڳدے ہو، عمران بھائی موجود ہن اور میرے بیک سائیڈ دے اُتے تساں ݙیکھ سڳدے وے کہ اتھاں ہک چھاݨا موجود ہے، کیونکہ نویں گندم جیڑھی آندی ہے، او اتھاں کر چھاݨے دے ذریعے اینکوں صاف کیتا ویندے، ایندی صفائی کیتی ویندی ہے۔ اور اوندے بعد عمران بھائی کولوں پچھسوں کہ صفائی توں بعد انہاں دا کیا پراسیس ہوندا ہے۔ بھائی عمران صاحب۔ اساں پہلے تاں صفائی کریندے سے گندم دی۔ جی۔ ولا اوندے بعد صفائی کر تے چکی دے وچ سٹیندے سے۔ ماشاءاللہ۔ تے اٹا بݨدا۔ اے ویورز ݙیکھ سڳدے وے، تہاݙے سامݨے اے سولر چکی ہے، ایندے وچ گندم وغیرہ سٹیندن اور اوندی پسائی تھیندی ہے۔ اے اندرونی لوکیشن، اندرونی منظر تساں ویو ݙیکھ سڳدے وے۔ اساں بھائی جان کوں ریکویسٹ کریسوں کہ ٻاہر ڄل کے ساکوں جیڑھے پینل وغیرہ ہن، سسٹم ہے، اوندا چیک کرویسن سی۔ اچھا بھائی جان، سارے ویورز کوں تساں اے ݙسیسو کہ بیک سائیڈ دے اُتے اے ݙو جیڑھے سسٹم، بٹن وغیرہ لڳے ہوئے ہن، اینکوں کیا آکھیا ویندے سی؟ اے سا انویٹر ہے۔ اچھا جی۔ اے جیڑھا نا اتھاں سولر ہوندی ہے۔ جی۔ ڈی سی ہوندی ہے، اتھاں تے اے سی تھیندی ہے۔ اچھا جی۔ اے جیڑھا انویٹر ہے، اے اے سی بݨیندا ہے۔ جی، جی۔ یعنی کہ سولر اتھاں نہیں ہوندا ہے۔ ایندے نال اساں بجلی وی استعمال کر سڳدے سے۔ اچھا جی۔ جی۔ اساں ہݨ جناب کوں ریکویسٹ کریسوں ویورز کہ ڄل کے ٻاہر دا ساکوں وزٹ کرویسن کہ بجلی کیویں اتھاں کر بݨدی ہے اور کیویں کیویں، مطلب اتھاں کر سارا کجھ سسٹم ہے۔ اے ویورز، اساں بالکل اوں جا دے اُتے آ ڳئے ہیں کہ جتھاں کر سولر پلیٹاں ہن، پینل وغیرہ موجود ہن۔ اساں بھائی جان کولوں پچھسوں کہ اے سسٹم کیویں چلیندن؟ جی، اے 540 what the ہک پلیٹ ہے۔ جی۔ تے تقریباً 24,000 دی پئی ہے ساکوں۔ ماشاءاللہ۔ اے یعنی کہ اے ڈی سی بݨا تے ݙے ݙیندے انویٹر دے وچ۔ جی، جی۔ اور انویٹر جیڑھا نا، او اے سی بݨا ݙیندے۔ جی۔ اے ویورز، تساں بالکل ݙیکھ سڳدے وے، ایں اساں پلیٹیں وغیرہ جیڑھا سسٹم ہے، ایندے اساں اندرونی حصے دے وچ آئے کھڑے ہیں۔ بھائی جان کولوں پچھسوں کہ اے فریمیں سمیت انہیں دا اتنا خرچہ تھی ڳئے یا فریمیں دا علیحدہ خرچہ ہے؟ سر، فریم سمیت خرچہ تھیا۔ تے اے جیلے مطلب شام کوں کتنے وڄے ختم تھی ویندے روشنی، یعنی کہ کرنٹ نہیں ݙیوݨ شروع تھیندی؟ موسم سرمے نا 4 وڄے تے ختم تھی ویندے۔ جی۔ موسم گرماں دے وچ 5 وڄے تک۔ اچھا جی۔ 5:30۔ اوندے بعد یعنی 5، 5:30 وڄے تساں انہیں کوں کھول گھندے وے؟ جی، جی۔ ماشاءاللہ۔ اساں بھائی جان کوں آکھسوں کہ ݙوجھا پینل ہے جیڑھا، اوندا سسٹم ساکوں چیک کرویسن، وزٹ کرویسن۔ اے ویورز، اساں آئے کھڑے ہیں ݙوجھے سسٹم والے پاسے۔ بھائی جان جیویں کہ ݙسیندے پن کہ ماشاءاللہ ہکو ہی خرچہ تھیندے، فرسٹ انویسٹمنٹ تھیندی ہے، اوندے بعد ساری زندگی دا کمائی ہی کمائی ہوندی ہے۔ اور لوڈ شیڈنگ دے حساب نال لوڈ شیڈنگ وغیرہ تھی ویندی ہے تاں اوندے وچ وی انسان کوں کوئی پرابلم نہیں آندی اور انسان دا ہک انویسٹمنٹ تھیندے۔ ویورز، اساں بھائی جان کولوں پچھسوں کہ انہیں دی ماہانہ آمدنی کتنی تھی ویندی ہے سئیں؟ جی ماشاءاللہ ٻہوں اچھی رہ ویندی ہے، تقریباً 40 توں 50 ہزار پلس رہ ویندی ہے۔ ماشاءاللہ۔ اساں بھائی جان کولوں ہݨ ویورز پچھسوں کہ تساں ساݙے ویورز کوں ایں سولر پینل سسٹم دے بارے کیا مشورہ ݙیوݨا چاہسو؟ ہک تاں سارے ایک قدرت دی طرفوں ایک تحفہ ملیا ہے عوام واسطے۔ اور کوئی چیز وی رائیگاں کائنی کہ اللہ تعالیٰ نے پیدا بݨے جو او رائیگاں ہووے۔ جی۔ تو ایک تاں اے مفت دی کمائی وی ہے، ݙوجھا حق حلال دا وی انہیں اتے یعنی کہ محنت تھیندی ہے۔ تاں کوئی ایشو کائنی ایندے اتے، بچت ہی بچت ہے۔ ہک تاں بندہ ہک دفعہ پیسے لا سڳدا ہے۔ جی۔ اور جیڑھا اے بل آندے نا، او ہیں توں وی زیادہ لئی کھڑن۔ اور جیڑھے بلیں دے حالات ہن، تاں بجلی دی لوڈ شیڈنگ ہے، تاں او وارے نہیں کھیندی۔ تاں میں عوام کوں آکھساں جو تساں سولر پینل تے زیادہ انویسٹ کرو۔ ویور، ساݙے نال موجود ہن مزمل بھائی، اساں انہیں کولوں پچھسوں کہ کیا اے پیکج جیڑھا اے بھائی جان لئی پن یا اے کاروبار چلی پن، تساں ایندے توں سیٹسفائیڈ ہو یا کوئی مسائل پیدا تھی ویندن سئیں؟ باقر بھائی، اگر ݙٹھا ونڄے علاقے دی مناسبت نال تاں سولر آٹا چکی ماشاءاللہ کامیاب ہک پلان ہا انہیں دا، منصوبہ ہا انہیں کوں، جس وی دوست صلاح ݙتی ہے یا جتھوں وی انہیں آئیڈیا وغیرہ آندے، ماشاءاللہ کامیاب ہے۔ تے باقی غریبیں واسطے، یتیمیں واسطے انہیں ہک پیکج مقرر کیتا ہے کہ او فری پسائی کروا سڳدن اتھاں کر۔ تے الحمدللہ کافی علاقے جات توں اتھے ہی کراندن سولر چکی تے۔ تے ماشاءاللہ انہیں دا کافی اچھا کاروبار چلدا پئے۔ تے اللہ پاک، اساں انہیں واسطے دعا کریندوں کہ انہیں کوں رزق روٹی حلال کماݨ توفیق عطا فرماوے۔ تے اساں دعا وی کریسوں کہ اللہ پاک انہیں دے ہی بزنس توں انہیں کوں رنگ لاوے تے اڳوں تے اپݨا کاروبار ودھاون۔ آمین۔ ویورز، اساں بھائی جان کولوں اے پچھسوں کہ تساں ساکوں بھائی جان اے ݙساؤ کہ تساں ایں سولر سسٹم اور چکی دے نال نال ٻیا کوئی سہولت علاقے والے کوں ݙیوݨا چاہندے ہوو؟ سر، عوام دی خواہش ہے جو نال چکی دے نال ہک مرچیں آلی یا ہووے مشین وی ہووے، جی۔ بھینجا وی ہووے، تے تیل کڈھݨ والا یا وی ہووے کولو۔ جی۔ تے میرا دلی جو ارادہ ہے جو ہک کسان کوں پیکج ݙیواں، بور دا ارادہ تھیا۔ ماشاءاللہ۔ اور انشاءاللہ او وی لیسوں۔ کیا اے جیڑھا ٹیوب ویل تساں آہدے پئے وے کہ او ہی سسٹم دے نال اٹیچ راہسی یا تساں مزید پینل وغیرہ گھن کے آسو؟ جی، جی، ہی سسٹم دے نال موجود راہسی، تو جیویں ہݨ چکی 3 گھنٹے فری رہ ویندی ہے، یعنی کہ او بور وی چلا سڳدے سے اساں۔ ماشاءاللہ، یعنی اے سسٹم ہے جیڑھا ٹیوب ویل کوں یا ہک بور تھی ڳیا، اوں کوں چلا گھنسی، کولو کوں چلا گھنسی، جی، جی۔ یعنی 3 ان 1 تساں بزنس آہدے پئے سے۔ جی۔ ماشاءاللہ۔ ویورز، ہݨ ساݙے نال ݙو مزید گاہک موجود ہن، بھائی بابر صاحب اور بھائی امجد صاحب۔ اساں بھائی بابر کولوں پچھسوں کہ انہاں کوں عمران بھائی دا اے آئیڈیا کیویں محسوس تھئے، اور تساں ساکوں اے ݙسیسو ساݙے ویورز کوں، بھائی تساں ساݙے ویورز کوں اے ݙسیسو کہ تساں کیا گندم وغیرہ اتھوں کر پسائی کرویندے وے، اور عمران بھائی the idea کیا تہاکوں پسند ہے، یا تساں ساݙے ویورز کوں ایں کاروبار دے بارے کیا مشورہ ݙیوݨا چاہسو بھائی بابر صاحب؟ ویورز، ساݙے نال موجود ہن مزمل بھائی۔ اساں مزمل بھائی کولوں پچھسوں کہ او ساݙے ویورز کوں ایں سسٹم دے بارے کیا کجھ ݙساوݨا چاہسن۔ باقر بھائی، اگر ݙیکھا ونڄے تاں ݙوجھی جیڑھی بجلی ہے، او کافی مہانگی ہے۔ جیڑھی ہے سولر بجلی ہے، ہک گھر واسطے مفید ہے، تے چکی واسطے مفید ہے، تے کاروبار واسطے تاں کافی یعنی کہ سستی ہے۔ ہک واری خرچہ تھیندے تے باقی جان۔ میں اپݨے تمام بھائیں کوں مشورہ ݙیساں کہ جیڑھے وی جیڑھے چکی تے بجلی تے بزنس کریندے پئے، انہیں کافی بجلی مہانگی تھیندی پئی ہے۔ میں مشورہ اے ݙیساں کہ او سارے سولر پینل تے باقی جیڑھے بزنس واسطے باقی دوستیں کوں ایہا مشورہ ہے کہ حلال رزق کماؤ، سوہݨے طریقے کماؤ تے سولر پینل لواؤ، اپݨے واسطے وی سکھ بݨاؤ تے اپݨا بزنس چمکاؤ۔ اساں عمران بھائی دا ویور شکریہ ادا کریندے ہیں کہ انہیں ساکوں ایں کاروبار دے بارے مفید معلومات ݙتن اور ساݙی حوصلہ افزائی کیتے نے۔ اساں انہیں دا اے وی شکریہ ادا کریسوں کہ انہیں ساکوں ٹائم ݙتے۔ ساݙیاں بیسٹ وشز عمران بھائی دے نال ہن۔ اللہ تعالیٰ انہیں دے کاروبار وچ برکتاں دا نزول فرماوے۔ اللہ تعالیٰ تمام مسلماناں کوں رزق حلال کماوݨ دی توفیق عطا فرماوے۔ ویورز، ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ اگر ساݙی ویڈیو تہاکوں پسند آئی ہووے تاں ساݙے چینل کوں سبسکرائب کرو، ساݙی ویڈیو کوں لائک کرو اور بیل آئیکن ضرور دبا ݙیسو تاکہ ساݙے نویاں آوݨ والیاں ویڈیوز تساں تک ریگولرلی پہنچدیاں رہ ونڄن۔ مزید ہیں قسم دیاں معلوماتی ویڈیوز ݙیکھݨ واسطے ساݙا چینل سبسکرائب کرو۔